Alo. Alo. Alo merhaba. Nuri. Ahla و سهلا سر Nuri. Hayaba. لا تليفوني ما ناشغل نيا مو نيا حسن وحدة تيدا هلجي ناشغل كريم شبلا خيرا. Valla çiçek nina. Nefça. E şuma jmele. كريم تليفوني ما بجد لا يمكن اتمام مكالمتك حاليا وحده لصد وحده حسن كو تيدا يكجي خرج نكريا ويمجي شل وحده تيدا وناشغل تليفوني ما مدير حسن جي كل شعب خوبو هشكن جات شلو نشغلين حتى تليفوني ما جينا شغلين. Ka دريزك تليفون عبدويا وحدين نما. أنا كل ديلا ديلا أكا عتا صبا أميت ترى اشتغل ديلا وغربي. يابو. بو موتور. ج شما فلوس. كريم معنى الأرضية تشتك نينا لا وما ما خالق الله ما. ممكن جوزب ويا ويا وقت ويا سلامي كاجي كي قدم قدم فريم بدم دفعم 10,000 بدنوي وهل هشتي دي كي دفع عفا عايد ها دفع مخطي بمشينين كان مجن بيش وين شنو شيء. نم جوز اشتر شينا. ديني ذي كوركيجي لا وديني ذي كوركيجي المنا كريم شغلي ما خرابويا والساق شغلي ما خرابويا لا شغلي ما نامشي. كان بو از ترابين وجي واتا موتور فروت ما تشفي كريدا. كريم مجبور من لا مخالق اللهنا هذا رقم غازا ما خلاص بو ويجيا ما خلاص لو يا كريم عم شونا معلم محمد شريف وما قنينا كان يا حتى ما صار كريا بعد منو اشتكي مين سرمده ما ما بيفر امكارين بقدين. لا خوش بشينا. لا يا اخي نا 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 نشينا نا بر هيفاتا بكم لي نشينا يا اخي نشينا. شو بس بيجي فرنين يعني ايش بلوز اشتر لا اله الا الله محمد كروما موتور ما فروز بولو لشيان بانجي ازي سيراميكا شكو دموا. ازي اشتري الشيء اللي بدك تشلت كيف بكا. نا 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 نشينا زمرة نا نشينا حتى هيفاتا تمام نبي ورقينا شينا بيسا بو خاطر وقت مطعم. از بیسو پیت شیرم تبغاز بی تبغاز بی تبغاز بی از زی خرج کم آه تب كيف اخوي. كروتا كوتاي جامد هو ما من كوتا تفراد وتش كوتا شينة تجام قاو. اي والله يدب كيف اخوي. تبي شو بيجا تاش كوتا اني. ايه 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 تشل متخواتة بيجا؟ شتخواز أنا قاعد لا وقيت أين هات ديني؟ أري خلاص خلاص كله إيه تفرا كسي نكشنا بلا قبك يا أخي. شوف بلا غشتوك يا أبو تنم قلت أجي اشتري شيء أنا خلاص. إيه تقول شيء؟ سبحان الله تعالى كلنا هات حنكي خمت كيف؟ لا والله حيش ما حنا كي خلطت كيف؟ تبي سبين تاساس كودا هنا بابل. إيه ما أني مدبراج من نيفي شوالك إخواني ونيفي دي مش معلم كشان. إيه جبوشة؟ يا أخي ليش لازم؟ إيه كنت كنتاي مدو ما شما بريا موتور بدن شما تنشي أنت كنتاي مدو. إيه بريات موتور فروشي. أنا قلت نفروش موتور أنا أم قلت بريا عايز اشتري شيء برا. نمله قلت تا تقوم ناكي بشينا. قلت تبشينا. أري. يا ولد مقولت تا مقول نامشي بهاش هزارتها شغلة ما نامشي مولو قلت تا يا ابني ما مقولت تا إنه بشينا مقولت تا مقول نامشي موتور.